السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد سکیل، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تے اڄ تہاکوں میں ݙکھاوݨ والا دیہات دا ایجھا حسین اور خوبصورت منظر جیڑھا سال دے وچ ہک واری ݙیکھݨ کوں ملدے۔ تے او خوبصورت منظر میݙی اکھیں دے سامݨے پیا۔ تے او کیڑھا خوبصورت منظر ہے تہاکوں ݙکھیناں کہ اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں سرسوں دے کھیت دا خوبصورت اور حسین منظر، جیویں سرسوں دے پھول کیویں خوبصورت لڳدے کھڑن میݙے گاؤں دے وچ۔ اے سرسوں دے کھیت دا حسین اور خوبصورت منظر تہاکوں ݙکھاواں۔ ون، ٹو، تھری، گو! اے ݙیکھو کیا خوبصورت منظر ہے پیا۔ میݙی اکھیں دے سامݨے سرسوں دے سارے پھول ہن پئے، پیلے پھول کیویں خوبصورت لڳدے کھڑن میݙے گاؤں دے وچ۔ اے ݙیکھو کیویں خوبصورت لڳدے کھڑن۔ تساں ݙیکھ سڳدے ہو کیویں خوبصورت منظر ہے پیا۔ گاؤں دے وچ کھلے آسمان تلے تازہ آب و ہوا اور سرسوں دے کھیت دے وچ سرسوں دے پھلاں دی خوشبو تے اے قدرت دا کیا خوبصورت اور حسین منظر ہے پیا، جیڑھا دل کوں خوش کر ݙیوݨ والا منظر ہے پیا۔ اے ساری سرسوں دی فصل ہے پئی، تساں میݙے پچھوں ݙیکھ سڳدے وے۔ اے ݙیکھو ساری سرسوں دی فصل ہے پئی۔ تے ایکوں سردیاں دے وچ کاشت کیتا ویندے۔ تے ایندا بیج کاشت کیتا ویندے، بیج توں بعد پودا بݨدے۔ اے ݙیکھ سڳدے وے تساں، اے پودا بݨے پہلے، پودا وݙا تھیندا تھیندا ہݨ اوندے تے پھل بݨ چکے۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ ہݨ ایندے اتے بیج بݨسی، بیج بعد جے بݨ ویسی، تھریشر کیتا ویسی۔ اے جیڑھی سرسوں دی فصل ہے پئی، ایکوں تیار تھیوݨ دے تقریباً 4 توں 5 مہینے لڳدن، وت ونڄ کے تیار تھیندی ہے، بیج بݨدے، بیج توں جیویں تیل نکالا ویندے، جیڑھا صحت واسطے ٻہوں مفید ہے پیا۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی کھڑی ہے، سرسوں دے پھول وغیرہ ہلدے کھڑن تے ٹھنڈا منڈا موسم ہے پیا۔ اور سورج وی مٹھی مٹھی دھپ ݙیندا کھڑے۔ اے ݙیکھ سڳدے وے، موسم ٻہوں خوشگوار ہے پیا، ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی ودی ہے سہی۔ میݙے گاؤں دا خوشگوار موسم اور سکون والا ماحول ہے پیا۔ دیہات دا ماحول تاں ویسے وی خوشگوار اور سکون والا ماحول ہوندے۔ تے میکوں تاں دیہات دا ماحول، اپݨے دیہات دا ٻہوں زیادہ پسند ہے۔ کیا تہاکوں وی دیہات دا ماحول پسند ہے؟ کمنٹ تے ݙسیسو۔ میکوں تاں ایجھے دیہات دے خوبصورت جیہے سین ٻہوں اچھے لڳدن۔ جیویں تساں ݙیکھ سڳدے ہو دیہات دے کیویں خوبصورت سین ہن پئے۔ واؤ، کتنا خوبصورت ماحول ہے پیا۔ یلو فلاور یعنی سرسوں دے پھول، پیلے پھول کیویں خوبصورت لڳدے پن تھے۔ تے او پیلے پھلاں تے ݙیکھو، اے شہد دی مکھی رس چسیندی پئی ہے۔ پیلے پھلاں یعنی سرسوں دے پھلاں توں رس چسیندی پئی ہے۔ ݙیکھو، تساں ݙیکھ سڳدے وے، او وت اݙی، او اݙ ڳئی ہے، اتھاں ونڄ ٻیٹھی ہے۔ ݙیکھو، رس چوسیندی ودی ہے۔ شہد دی مکھی ایندا رس چوس کے ایندے نال شہد تیار کریسی۔ اے ݙیکھ سڳدے وے، رس چوسیندی ودی ہے سہی۔ سرسوں دے پھلاں دا رس چوس چوس کے شہد تیار کریندی ہے۔ اے تازہ ہوا تے سرسوں دے پوداں دی خوشبو صرف دیہاتاں دی ݙیکھݨ توں ملدی ہے۔ شہری ایں قدرتی خوشبو کوں محسوس نہیں کر سڳدے، تے صرف اے دیہات دے لوگ ہی محسوس کر سڳدن۔ تے تساں کمنٹ کر کے ݙساویں، کیا تساں ایجھی خوشبو، ایجھا منظر، حسین منظر ݙٹھی وے کݙاہیں؟ کمنٹ کر کے لازمی ݙسیسو۔ تے اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریسے۔ امید کرینا کہ تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تو ساݙے چینل کوں سبسکرائب، تے وت ملسوں ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔